زي دمت مدرخ إرتراويانيو دمت مدرخ بوانقات غرينيا سولوس عربن سمتن بقوزات رأي إرترا كاب ساعة شمونتك ساب ساعة الشعر مشت عب حتير معبل بعسرت حموشتشهن كنت 245 كيلو هرتز وعب عسرت تشعة متر باند كمون فنوانا بساتلايت عب نايل سات لأسرع 4 ساعات بعسرت هذا الشهن 678 ميجا هرتز عب بولاريزيشن فيرتيكال ديمقراطية ولود إن مرقات ناب إرتراز فنو مدب راديو إرتراويانيو زي دمت مدرخ إرتراويانيو أخبرتو سلامتنا تقبلوا كبران سمعتنا نلوم حموس 24 تحساس مدبنا ببينوز تحستو مدبات هزنا قريبنا لنا كم وترو نمكتتالكم بمعدام فنونا بزين أخادخ نبلوينا زين حيزلنا زقرب ترنيان بابي سامي القبرهوت أمس مرالو سامي مايكروفون نابخا سمعتنا دما مكتتالكم اتوقارتو سلام زهبركم سمعتنا نلومي حموس 24 تحساس تدالو زينا انه فلماقن كندرستاتو العلوات اكيات مدرخن هاقراو زتي دهرو على هاقراوي من مخار نيروبي زاقيت بهزبين زلعالو زلو حطوطات مبريهيبو معسكر معطرنا يستفق زلو هلواتن هوتن إرتريان من سياد قطري نازايري خيد مهلاو تبريتو للتحالفت براجيد نت منجست إرترا مسارع المورال مكل خال هاجرنا من الماس زختلو زلوا كايدات مقوام نبقور بيت هاجر السودان كم زاتو تحبيرو سنة سرعة كبرينا يتوم بعسران حدا تحساس زعرفو بصوة قدوس أبو ديسكوروس عسران شدشتن تحساس أو كوابي كتما من دفراب زركب قدام أبونا أبرانيوس دبرو طولو الكفت أموها تحبيرو أبكابي ترافلو زركب من برغزا بوانبرغم بشوعتين دكتور برهان نقا من نتوم زاقيت بزيت فلت أصبات كم تسركت حبيرو أرستازين عدكاتو لصنحكم كورا سمعتنا زرزرات النهار العلوتا كانت مدرغن هاجر أوزتي دكتور أصفاو تخستي أمباسادر عند برهان ولدقرقشن أتو محدن شنقبن دهرتي كاب عسران شوعتن كساب عسران شعتن حدار أب كتما نيروبي استقانعيو على هاجراوي مخار زاقيت بهزبن زل عالو زلو حطوطات زرزر مبريهيبو نساتهم أب تبع عسران كلتن تحساس مسريدي دمس مدرغ زكايروك على محتت بوليتيكاين ودباتن أب عنكير بوليتيكا زواسقو كم مدرغن هاجر أوزتي زا أمسلو ودبيتاتن محبراتن كمون تتابوسو أو مسلاتن معرتي ببوليتيكاين قحاتن بسلاتن تصبل الزولومن فللياتو ما وقيلهم بحبارك سرحو زمحصونهم زلو هزبي إرتراك سقمو كم زقباء حابيرهم هزبي إرترا نتيا بحمساتات بهايمونتاوي فلليست سواري بوليتيكاي قريتشتن أبوان برتاوي كالسي أمونغو تحاين زواي جنبارن زقات أمي وكينات حال حدن مهداءن معراقن لعول تراكم استسعوتي بمزخار حجون كلوا بوليتيكاين فتاتا قرزو واسا هاقرا ودابي ندمت انتركتان هزبيك سمع كم زقباء رديهم مدرخنا هاجراو زتي هزبي زبيو زلو لوطي مقرطافن اتلوطي كمص زخلو مسرحات مسلاطن تزي كوينو كال طمح كم زي بلو استقصو تمراتي مدرخنا هاجراو زتي نبوليتيكيان ودباتن سبيك محبراتن تطابقتي سواي مسلاتن ميديان عمتاتهم واهيدوم نحبراوي اعلامان نخسرهم انتي تراخبهم زتيلون زمخاخرولون تمساسالي وعلى كود مدب كم زلو بمحبار وعلى هاجراي مخار نيروبي تسالت دروش دشتز أبلاتا جزاوي ترخبت أكل سرحة جميرة مهلا رديهم وعلى هجرة مخر نيروبي بزتن للزبن نحبراوي علما بحبر المسرح زنك أده فلا ميتبقسوا مخانو بمقلات كان محجي كابستخايلو تماساسالي تموكورتات تمهرت بمقسام أم مسرح مسكولهم دليتلو تحايلتات وهايدو بالسفح وعلى للزبن تساتفون بهجز بإرتران مرواي درخ مخانو حبيرهم
كابتوم منغستي إرترا زيغاتات بقديتا زعلملومن زداغونلومن زلو قلولات معسكرات حادب زخوني معسكر معطر نايز طفق زلو هلواتن هيوتن إرتريان منسيات قصري نازايري خيد مهلاو وكيل دمص مدرخ كابتخاب حبيرون دقوم نابت معسكر دهر موسادوم هلواتهم نوي حوان زطفقوم 45 ولدي بعسر شمونت تحساس نابت معسكر حبيرون بمبصاح هلوات دقوم كم زحاتتو زرد وكيلنا حتوهم بحلفتت معسكر زعقم ملسي كيتوهبو كابت كبابي بمفرحكم تسقوا فليتهم وتوم ولدي دقوم نابت معسكر وان تعليم كله سردلو مسائلنا دراشان حيزوم نابت معسكر بدفرت كم زاتو كفلتن كله نابت بوتا ممصوم طراي جبر مخانو بأم حضرتي أبالاتن حلوان تمعسكر كونت تنغرم دقوم بهوت مهلهم كسع زي الرقاقصو كابت معسكر كم زي وصو دهر محبارهم وتوم حضرتي وتوم ولدي حيزمون زموصو وسائلنا دراشاتاتن أتصارينا بزعب هلوات دقوهم تصنحنا كنحبروكمينا بمبال كابت كبابي نابقونت بزك قرارب مفرح كم زي السوقوهم وتلقو حبيرون أما عسكر معتزلوا تحازا أسرات تعلمون مساب إيرتران تمسسال علامات تدكونا معسكرات كزامدون كله أزي حسوم كم زخونة زقلص كوينو أبتي معسكر بزلوا سك أغيات تحازا حسرات كرباتن كتسال مغرفتن شابيه وطوم نايسانو بتحسم عولما سبيوم كهرمو زفتنمو بأبالات حلوات معسكر استقتلو كم اون كابت معسكر كم لطوك إلهم من قدت أفئو ما بتسامن أيزموتو زيقاتات قصري زاقيت لعلحادة شبسيو كم زخون تحبير الله منغستي إرترا معلمي معسكرات زبل سمهيبو نصوها الزيغاتات زداغونلن مأكلات زركبن لعلى 300 سسان أبيات مأسرتن مستيراويان مداغون معسكراتن يم حاضر كم زولو يفلات كل التحالفت براجير مكل خال حيلتات إرترا نتي منغستي إرترا مسارع المورال مكل خال هاجر نملماس زغتولو زولو كايراتات مقوام أبزغني عزي ناب غربيت هاجر سودان كم زاتو وكيل دمص مدرخ كاب زوبا كسلا حبيرون اب كفل سرايت 10 شمونتي مرحب الجير زنبره ليتنان تكون الليل طعم مزقف سهن اب كفل سرايت 26 زنبره مزنقو طيد زساقو ميجر اخليلو باسيلوسن نمبر السودان اب زاتولو بابالات صتا منغ السودان نو حس اكبابي كم توسدو زملكه توكلنا دهنتهم وحس مهلاو وارديو منغستي إرترا نتيام محلاو صتان نصنت هاجرن مريح ترازلو هاجراوي تكال مالت حيلتات مكلخال إرترا بكل مأذناتن نقاسلن نابزي سرح أكال كغيرو يسعر كم زلو زطوسو تم رحت براجيد بفلاي مسرتاوي قربات كم سحن مخني زي كوني مأسرتن مغرفتن كم زايدن غيركا سراويت علامو طنطينو كاب هاجر نوص بت منغستي كوني الكاي سرحلو كم زلو اغنزيبوم نسرعات غدف رحريهم كاب هاجر زوصو زلو وتادرين حلفتي بقصال خمس غلصو منغستي إرترا نتين هاجر كاود قزالن غدماو تصوبو زمكتن حيلتات مكلخال عقمون بقعتون الميسو رميسو خمس زلو امز غلصو سنة سرعات قبري نايتهم بعسران حدن تحساس زعرفو بوصو وقدوس ابنيو ديسقروس رابعاي باتريارك رأسليك أنا باباسات أرثوذكسية بيت كريستيان إرترا نعسران شدشتن تحساس أبكابي كتماما دفراب زركب قدام أبونا أبرانيوس دبرت أولول أب ساعتات فرق معالتك فتسم مخانو تحبيرون عرفتتهم أبون دهري تغاتتالي تعناوي تساقماتن حكم ناوي كتتلن كم زقات أمازة ملكتو من جتاتنا كبسمرا منغستي بزعبازو قدايزي نهزبي كحبر كم زي صنحي أرديوم بوصو وقدوس أبني ديسقروس دار مأسار نايتهم كرمي أمزنبورو بوصو وقدوس أبونا أنطونيوس سالساي باتريارك ساليك أرب أباسات أرثوذكسية بيت كريستيان إرترا بمنغستي ستروح من بارومي فلات منغستي نزت أسرو بوليتيكيان غازيتنياتاتن مأمانان كفتح كمون أوشتاوي هايمانوتاوي قداي نزغبرو متأتاو دو كبل بقصال الصوع زنبورو بوصو وقدوس أبونا أنطونيوس بعسر سلسة الريخ تشعين شدشتن منفساوي مزنتهم تمنزعو أبناء جزا محيور كم تدربين زاقيتن هلواتهم بزملكز زخون يكون حبريتها كم زي اللاني فلات أبكوابي تيرافولو زركب منبر جزا أبو منبر قم بشوعته دكتور برهان نجا من النوتهم زاقيت بزي تفولتو سبات كم تسرقه من جتاتنا كاب كتم أسمر حبيرهم أبتيني عسرت جعتت حساسة قد أمي والقوي تنقص كمبيوتر لابتوبن أقدست سنداتن ترايكم تسرق أزر الدو من جتاتنا
بزي إعلامه نزمتا كم زي كونه بأقو استنصر سرقي قنبت شوعته بزعباتو قداي شابون كفل هاجر ودهنة إرترا كم زحبة لفليتهم دحرتي كاب قنبت شوعته زمت أطرعان كفل هاجر ودهنة إرترا أب حلوان متأي كلن تنتقفل يتأهدو أما برجزا دكتور برهان نجاو وفيرم هلاوي كلت الله تسريعو زبهال زلو ستور سنداتن ناب قرعات انت داوصيو كغالز زخل حقاتن بزح كم زخون زملكوت منጭታትና ابز ጉዳይ ዚ መንግስቲ ኤርትራ ልዕሊ ጉንበ ሸውዓተ ሰጊኡ ነተስተሰርቀ ሰነዳት ንምንዳይ ብዙሕ ጻዕርታት የካይድ ከም ዘሎ ተሓቢሩ አቦ ወንበር ጉንበ ሸውዓተ ዶክተር ብርሃኑ ነጋ ፖለቲካዊ ቃልሱ ኣብ መሬት ኤርትራ ካብ ዝዕስክር ጀሚሩ ዛጊት ምስማም መግቢ ዝርከቦም ክልተ ፈተነታት ቅትለት ኣብ ልዕሊኡ ከም ተኻይዱ ዝሕብሩ ጽብጽባት እዚኦም مزني عسرت تجعت حساس فتصامي تدميرهم بيناي وجن كم زخونة صنيح زفلت نتي أبو أمبرنا يمقنص المدب بقص يسرح له كم زلوا زنت صري يبلو لما منجستي ارترات تسقيهم كله مسكفل السليا منجستي إثيوبيا نكابي حد عملت بمستير كم سرحز نقرلو أبو أمبر من قصاص دم حزنا برم ولا سقولهم نقلك فلنا يتم قصاص جميعه أبز حلف ورح مسكرم نبي إثيوبيا لحرمتهم نبوليتيكون وتهدرون مسارعات تنمريت ارترا عسكرا زلوا ኢትዮጵያን ኃይልታት አመልኪቱ መንግስት ኢትዮጵያ ገዚፍ ሓበሬታ ከረክብ ምዃኑ ድሕሪ ምግላጹን ኣብ ልዕልቲ ፖለቲካውያን ውድባት ኢትዮጵያ ስሚሩ ህቃለስ ጽዕት ከም ዘሎ ዝንገረሉ ሓላፊ ጉንበ ሸውዓተ ቀጻሊ ጸጥታት ይጽዓን ከም ዘሎ ይዝራብ ዘኸበርኩም ሰማዕትና ንሎም ሙስተዳሎ ዜና ሰማዕኩም ወይኔሩ ንስተረፈ መደባትና ክትከታተሉ ንሓድገኩም ሰናይ ምስኩልና داغماي سلامتانا تقبل سمعتنا مدبنا بزينا فليمنا لنا قتيلو تحستو اواناو غداي كاربلكم حجون مكستالكم عدم زيغاتاتن ጸጋታቶምን ኣብ ዕዳጋ ኣብዘን ዝሓለፋ ክልተ ዓመታት ኤርትራውያን ሃገሮም ገዲፎም በኣሽሓት ናብ መላእ ዓለም ዝዝረውሉ ዘለውሉ ምኽንያት ንኹሎም ዘባውያን ይኹኑ ኣህጉራውያን ውድባት ብሩህ ኮይኑ ኣብ ኤርትራ ስልጣን ሒዙ ዘሎ ጉጅለ ንህዝቡ ብሕሱም ኣተሓሕዛ ካብ ቤቶም ከም ዝጠፍኡ ይገብሮም ከም ዘሎን السرعات انتزيت أليو اتوحزي كوس خمبر كأنس كم زي كألن كله بات قداي زقداس وغان زردوي كم ودو بحبرات هاقراتن ودو حادنة أفريقان زا أمسلو وأقدمو من هقدف كعبهم ميم قروها بالتهاقرات بزي طرف منقستي إرتراك اللي اللي دنيا أبوزح قديات مسقدف استحابر أب هاجرو بهزبو زحتة من السودان كي طرفه أب إرترا زلوا جيلة كله لو زكالو مقبله أما برا أفريقيا زلوا هاجرات كلها تنابز حالة في حدة عمتات أب إرترا زلوا من قستيك إلا زلوا اندليتات بستفل عليه دبلوماسيوي سعرتاتنا الإنين نتو خناتات المقداد أب زوانزي رجعت زرق مدباس سرعة الكملاخين كاب إرترا نبدو سودان يمنن ناتمت أطره أتن هاجراتن هزبتاتن كحمسو لعلتا لا يتصوت الله أبز حلف صمونات حدا جرماناوي ميستر مسرعة قدف كالزرار باسمرا أتينيرو ممتسيقو نتي أب جرمان بقداي سدتنياتات برتوع تسقطي زقات مزولو منقستي أنجلا مركل مدحاني سلفي أنجلا مركل بزنبورو الرأيا جرمان سدتنياتات أفدق أخفيتي أتقبلو متصنيح حجي اتي بسورياويانن إرتراويانن زعبل القصر سدتنياتات زفطرو محبراون بوليتيكاون تصاطين مفتحي سلستدللو جرماناوي مينسترنا بإرترا بصيحو بايتو جرمان أنجلا ميركل تمرحو منقستي نتني جرمان كم سقات هاجراو دحنا زرق زلو برتع واحد سدتنياتات معلبيك قبرلو انت زي كون خاك اللي برتع تصاطي قبرلو له اتي نتهاجر زمرحا زلو منقستي باتنا تساطين مفوخاس مسماني قرارب زي يقدس نتو قداي معلبخ قبرو لي دلو
ቅድሚ ሰሙን ኣቢሉ ኣንገላ መርከል ነዚ ጉዳይ ኣመልኪታ ነቲ ናብ 1 ሚልዮን ዝቀራረብ ዘሎ ዋሕዚ ስደተኛታት ብልዑል መጠን ምቕናስ ክግበረሉ ምዃኑ ገሊጻ መርከል ካብ ካልኦት ወገናት ጥራይ ዘይኮነ ኣብቲ ናታ ሰልፊ ዝነበሩ ደገፍታ ከይተረፉ ንዋሕዚ ስደተኛታት ቁልጡፍ መዕገቲ ክትገብረሉ የጫንቁል ኣሎ ግብፅን ሱዳንን ዋሕዚ ስደተኛታት ባእታተን ዝሓልፍ እኳ እንተኾነ እቲ ምንጭ ግን ኤርትራ ምዃና እየን ዝገልጻ ዘለዋ ሱዳን ንዋሕዚ ስደተኛታት መዕገቲ ክትገብረሉ 12 ሚልዮን ዩሮ ክወሃባ እዩ እታ ቀንዲ ምንጭ ግን ኤርትራ እያ ስለ ዝተባህለ እቲ ዝበዝሐ ስደተኛታት ንምዕጋት ዝመደቦ ገንዘብ መንግስቲ ኤርትራ ክህቦ ይደሊ ኣሎ እቲ ስምምዕ መንግስቲ ኤርትራ እቶም ባህ ዘየብሎ ሰብኣዊ መሰላትን ዴሞክራሲን ዝበሃሉ ቃላት ክጥቀምን ንምምፅኦም ክሰርሕ ምዃኑን ክመባፅዕ ገዲድዎ እዩ ኣቐዲሙን ሚኒስተር ጉዳያት ወፃኢት ስርዓት ኣብ ዝኽሪ መበል 68 ዓመት ኣዋጅ ኣድማሳዊ ሰብኣዊ መሰላት መደረ ብምቕራብ ኤርትራውያን መሰሎም ኢሎም ነዊሕ ዝተቓለሱ ህዝቢ ምዃኖም ገሊጹ ነይሩ እዩ ኣምሳያ ናይዚ ስግድግድ እናበሎም ዝደጋግሞ ዘለዎ ቃላት ኤውሮጳዊ ሕብረት 200 ሚልዮን ዩሮ ክሽልምዎ እዮም ንሳቶም ከዓ ከም ዋጋ ናይቲ ገንዘብ ካብ ኤርትራ ዝወፁ ስደተኛታት ክውሕዱ ቃሕ ዝበሎም ዓይነት ስጉምታት ክወስዱ እዮም እተን 20 ሚልዮን ካብ መንግስቲ ጀርመን ክቕበልዎን ከም ዝግብኦም ከርእዩ ዘውርድዎ ግፍዒ ሓሊፍካ ሰባት ካብ ኤርትራ ናብ ሱዳን ንምብፃሕ ዝኸፍልዎ ዝነበሩ $5,000 ክሳብ 10,000 ገጹ ክድይብ ቁፅር ስደተኛታት እንተቐነሰ ካብ ስደተኛታት ዝረኽብዎ ዓመታዊ 50 ሚልዮን ዝበፅሕ ኣታዊ ክቕንስ ስለ ዘይደልዮ ነቲ ናይ ቅድሚ ሕጂ ዋጋታቶም ዕፅፉ ክገብርዎ እዮም ብቐርሰንቲ ምድረ በዳ ዝተታሕዙ ዜጋታት ብቤተሰቦም ክኽፈለሎም ዝሕተት ዝነበረ ዋጋ ንብሲ እውን ብዕፅፊ ክኸውንን ቁፅሪ ናይቶም ክኸፍሉ ስለ ዘይከኣሉ ዝቕተሉ ብኡ መጠን ክውስኽን እዩ ኤውሮጳዊ ሕብረት ዋሕዚ ስደተኛታት ክዓግት ምዝደሊ ብዙሕ ቀሊል መንገድታት ኣለዎ ንነዊሕ እዋን ዘዛረበ ጉዳይ ናይቶም ብመንግስቶም ስለ ዝተሳቐዩ ዕቑባ ከም ዘድልዮም ገሊፆም ኣብ ኤውሮጳ እናተቐመጡ ምስ ህግደፍ ዝደናገፁ ስደተኛታት ቀሊል መልሲ ምኾነ ምስ ህግደፍ ንቡር ዝምድና ዝምስርቱ ዜጋታት ነቲ ናይ ዕቑባ ምሕታት ተኽእሎ ከም ተብላፅ ከም ዝጥቀሙሉ ተገሚቱ ኣብ ዝረጋገፀሉ ናብ ሃገሮም ክስጎጉ ዝብል ሓሳባት ቀሪብ እዩ ዕላማ ኤውሮጳዊ ሕብረት ምቕናስ ቁፅሪ ስደተኛታት ጥራይ እንተዝኸውን ብዙሕ ሕጋዊ ስጉምታት ክውስድ ዘፍቅደሉ ተኽእሎታት ኣብ ኢዱ ኣሎ መበገሲ ናይዚ ብጉዳይ ስደተኛታት ዝግበር ዘሎ ምምላስ ግን ኣብ ነዊሕ እዋን ዝያዳ ናብ መኽሰባት ሃገራት ኤውሮጳ ዘድሃበ እዩ ዲፕሎማስያዊ ኩነታት ባይታ ዘቢጡ ኣብ ልዕሊ ኤርትራውያን ዜጋታት ዘውርዶ ግፍዒ ብምሉእ ዓለም ተመስኪሩሉ ብጎረባብቱ ተፈንፊኑ ፎቅ ተባሂሉሉ ኣብ ዘሎ እዋን ገለ ሃገራት ነቲ ስርዓት ዝፈጠሮ ሽግር ንምፍታሕ ብዝብል ምስምስ ምስቲ መንግስቲ ይዘራረብ ኣለዋ ኤውሮጳዊ ሕብረት ነቲ ውሽጣዊ ቁጠባዊ ሓይሊ ሕብረተሰብ ኤርትራ ቀቲሉ ንዜጋታት ምስ ኢደ እግሮምን ምስ ሃብቶምን ከለዉ ከም ዝጠምዩ ዝገበረ መንግስቲ ቁጠባ ከም መሓይሽ ክንሕግዞ እሞ ዋሕዚ ስደተኛታት ክቕንስ እዩ ዝብል ውሳኔ ወሲዱ ኤውሮጳዊ ሕብረት ነቲ ዘሎ ሓቀኛ ኩነታት ስሒቱ ዘይኮነ ነቲ ኣብ ሃገራት ኤውሮጳ ዘሎ ብርቱዕ ጸጥ ስደተኛታት ክፈትሕ ገለ ከም ዝገበረ ከርኢ ስለ ዘለዎ እዩ ብተወሳኺ እቲ ኣብ ናይ ኤርትራ ገማግም ቀይሕ ባሕሪ ሃብታም ቁሙጥ ትሕዝቶ ነዳዲ ከም ዘሎ ምስተሰምዐን ዓበይቲ ኮርፖሬሽናት ኤውሮጳ ካብቲ ካብ ኤርትራ ዝውሰድ ዘሎ ሃብቲ ማዕድን ክመቐላ ምስተደልየን ኤውሮጳዊ ሕብረት ምስቲ ስርዓት ክተዓራረኽ ክፍትን ወሲኑ ኣብ ኤርትራ ጽላት ፀዓትን ምሕደራን ንምምሕያሽ ገንዘብ ክንህብ ዝብል ሓሳብ ነቲ ልምዳዊ ማሕረሱ ምሕራስ ዓሳ ምግፋፍን ምጉሳይን ሰኣነ ህዝቢ ብቐጥታ ዘይምልከቶ ሓሳብ እዩ እንተኾነ መረጋገፂ ናይ ነዊሕ እዋን መደባት ቁጠባዊ መክሰብ ክኸውን ካብ ሃገራት ኤውሮጳ ናብ ህግደፍ ዝውሕዝ መቀራረቢ ህያብ ብቕቡል መገዲ ከም መፍትሒ ሽግር ዋሕዚ ስደተኛታት ኮይኑ ክወሃብ ተደሊሉ ሃገራት ኤውሮጳ ንመንግስቲ ኤርትራ ንዲፕሎማሲ ይኹን ንህዝቡ ከም ዘይበቅዕ ካብ ዝመዝንኦ ነዊሕ እዋን ሓሊፉ እዩ ስለዚ ዝኾነ ይኹን ካብ ኤውሮጳዊ ሕብረት ይኹን ውልቀ ሃገራት ኤውሮጳ ናብ ኤርትራ ዝቐንዕ ተበግሶ ኣብዚ እዋን እዚ ናይ ጽጉማት ተበግሶ እዩ ነቲ ዘሸግረን ዘሎ ዕለቕለቕ ስደተኛታት መፍትሒ ክኸውን እውን እንተዘይከኣለ ቅቡል ዲፕሎማስያዊ ፍታሕ ዝሕሰብ ስምማዓት ምግባር ውሑድ ነቐፌታ ጥራይ ዝስሕበለን ስጉምታት ክወስዳ ይደልያ ኣለዋ መንግስቲ ኤርትራ ኣሽሓት ዜጋታቱ ክቐትል ዓሰርተታት ኣሽሓት ክኣስር ኣማኢት ኣሽሓት ናብ ስደት ከፋኑ ዝተገደደሉ
حصلت ገንዘብ አጋጢሞ ስለዝነበረ እዩ ዝኣምን ኩሉ ይክእልኒ ብጥርኑፉን ብውልቅን ሃገራት ንህግደፍ ገንዘብ መሃብ ኣብ ስደተኛታት ዝነበረ ተሓዛ ክቀይራን ከለዋ ኣቀዲመን መዕረዩ ዝኸውን ኣገባብ ከም ዘንጽፋና መሰላ ኣብ ምምቃል ሃብቲ ነዳድን ካልእ ማዕድናትን ኤርትራ ኣብ ቅድሚት ክስራዓ ምእንቲ ዝገብርኦ ዘለዋ ሙዱብ ዲፕሎማሲያዊ ተበግሶ እዩ እዚ ኣብ መወዳእታ 2015 ዝረአ ዘሎ ምንቅስቃሳት ብመሰረቱ ንወፃዓ ስደተኛታት ፍታሕ ከም ዝተረኽበ ንምምሳል ድምጾም ንምዕባስ ንወፃኢኦም ገንዘብ መሃብን ናይ ወፃኢ መክሰባት ቁጠባትን ሃገራትን ምርጋጽን ዝግበር ዘሎ ብዝኾነ ይኹን ሸነኹ ከም ቅቡል ዲፕሎማሲ ክቁጸር ዘይክእል እዚ ሃገራት ኤውሮጳን ህግደፍን ዝገብርዎ ዘለዉ ናይ ጽጉማት መርዓ ንኤውሮጳዊ ሕብረት ጥራዩ ዘላቂ መክሰብ ከም ጻሉ ህግደፍ ተፈንፊኑ ምዃኑን ድሕሪ ሕጂ ዝቐርቦ ከም ዘይብሉን ኣርጊጹ ዝፈልጥ እኳ እንተኾነ ኣጫፈርቲ ናይ ትሽፍታ ግና ሳላ ጽንዓት ህግደፍ ዓለም ናብ ኤርትራ ትምለስ ኣላ ክብሉ ክጭድሩ ቀኒዮም ኤርትራ እንተትጸንዕ ንኤርትራ እምበር ንኻልእ ወገን እንታይ እዩ ንጽኑዕ ዕኑድ ሕብረተሰባ ክነቕንቕ ዝከኣሉ ዕንወት ዘውርድ መንግስቲ ስለ ዝጨበጣ እዩ ካብ ፈለማኡ ጉዳይ ስደተኛታት ተላዒሉ ንጀርመናውያን ዋጋ ስደተኛታት ብገንዘብ ክወዓሉሉን ከለዉ ኣዝዩ ዘሰክፎም ፖለቲካዊ ስጉምቲ ልብ ስደተኛታት ከሲቦም ድምፂ ዜጋታቶም ክኸስሩ ስለ ዘይደልዩ ግን ነቲ ዋሕዝን ምዕጋት ቀታሊ ምዃኑም ዝተመስከረሉ መንግስቲ ይወዓሉሉ ድሕሪ ዓመታት ሓደ ሚኒስተር ዝሓዘት ነፋሪት ዝተቐበለ ጉጅለ ሸፋቱ መምጽኢ ጉዳዮም ኣዝዩ ከሕፍሮ እዩ ዝግባእ ንጉዳይ ዜጋታቱ ምስ ካልኦት ዝወዓል ጉጅለ ኩሉ ዝነበሮ ወኪል ህዝቢ ንምምሳል ዝገብሮ ጻዕሪ ፈሽልዎ እዩ ጉዳይ ኤርትራውያን ስደተኛታት ምስ ምንዋሕ ግዜ ኣብ ኤውሮጳ መራሕቲ ናይቶም ከድምጽሎም ዝደልዮም ህዝቢ ቀልብን ምስሓብ ብዝውሰድ ውሳኔታት ክጽሎ እዩ ህግደፍ ካዝንኦ ንምምላእ ዘገድሶ እንተላይ ስደተኛታትን ምስጓ ክወዓል ንዋጋ መስገርዶውን መፋኖውን ዝጭወይ ዜጋታት ክውስኸሉን እዩ ነዚ መንቀራቅሮታትን ካልእ ጸገማትን ኤርትራውያን ንምፍታሕ ክመጽእ ዝድለ ነባረ ፍታሕ ከዓ ብውሳኔን ተበግሶን ዜጋታት ጥራዩ ክረጋገጽ ዝኽእል ኣስዒብና ንሎሚ ናብ ዝተዳለወ ንመንእስያት ዛዕባ ኣብ ዝገብር ኣርእስታት ሒዙ ዝቐርብ ትሕዝቶ መደብ መንእስያት ክንሰግር ኢና ሙሉእ ትሕዝትኡ ንከታተል መደብ መንእስያት ሰናይ ምንየትና ሰላምታና በብዘለኹም ቦታታት ብምዃን ክትከታተሉና ተዳልዮም ዘለኹም ሰማዕትና ብፍላይ ካብ መንእስያት ከም ይቀኒኹም እንሆ ሎምውን ኣብ ምድብ ሰዓትና ተረኺብና ንዓኹም ንመንእስያት ዛዕባ ዝገበረት ትሕዝቶ ንምቕራብ ምድላዋትና ኣጻፊፍና ኣሎና ምሳኻትኩም ዝጸንሕ ኣዳላዊትን ኣራቢትን ዝመደብ ኣስመረት መድሃንየ ምክትታልኩም ብክብሪ ዕድም ከመፈወንታ መደብና ንምዃን ቀሪብና ዘለና ትሕዝቶ መደብ ዕላል መንእስያት ስደተኛታት ይኸውን ንሎምውን ናይቲ ብተኸታታሊ ምስ መንእሰይ ዘካርያስ ክብርኣብ ንተመክሮ ህይወቱ ምርኩስ ብምግባር ዝቐርብ ዕላሊና ቀሪብና ዘለና ኣብ ዕላልና ሕበሩ መደብ ልሳን መንእስያት ስደተኛታት እዚ መደብ እዚ ነቶም ብሰንኪ ዘይምዕሪ ኣካይዳን ገደብ ዘይብሉ ውትድርናን ተቃዊሞም ካብ ሃገሮም ወፂኦም ኣብ ስደት ዝነብሩ ናይ ዘለዉ መንእስያትና ምርኩስ ብምግባር ምስክርነቶም ብቃሎም ዘስምዕሉ ትሕዝቶ መደብ እዩ መንእስያት ስደተኛታት او دحار ግን بسويز ግን በቃ حميمه ማለት ከምዛ አባተ ወሊደ ዳዕበ አይነት ሰቆይነ سويز አይመለስ دحار ኣብ እንደገና ሸውራጅን ሉጋኖ ዘኺድ ገለመለ ይብለይ በቀጥታ ካሚላኖ ናብ
ጀኔቫ ቆሪፀ በቃ ሙሉእ መዓልቲ ሙሉእ ምሸት ማለት ኣብታ ሸቓ እንዳተሓባእኹ ካፍቶም ፖሊስ ከይመፁን እንዳተሓባእኹ ናብ ጀኔቫ ብሰላም ኣቴ ኣብ ጀኔቫ ዕቑባ ሓቲተ ማለት እዩ ካብኡ ናብ ኣብ ጀኔቫ ከዓ ማለት ፅቡቅ ዝገበረለይ ፋሚሊ ኣለዉ ፋሚሊ እንዳ ኢሳያስ ይበሃሉ ሙሉእ ዕድሚኡ ንሓርነት ዝቃለስ ሰብኣይ እዩ 40 ዓመት ንኤርትራ ኣትሮን 40 ዓመት ሕጂ 40 ወላ ሓልፍ ከማን ካብኦም ላዕሊ ከም ብገድሊ ካብ ቀደም ካብ ጀብሃ እዩ ነይሩ ክሳብ ሕጂ ኣያተወን ዓዲ ሕጂ ምስ ረኣየኒ ብጣዕሚ በቃ ይስንብድ ማለት እዩ ብጣዕሚ ይስንብድ ነቦይ ወዳሓትነ እዩ ብጣዕሚ ይስንብድ ማለት እዩ ብጣዕሚ ይበኪ ይገርሞ ማለት ሲ በቃ ኩሉ ኩነታት ሲ ይገርሞ መቸም ኢደይ ውህበኒ ሳቶም ከዓ ናብ ካልእ ከተማ ይድቡኒ ኣብኡ ከዓ ናይ ኤርትራውያን ጉዳይ ኣብ ትሽዑ ግዜ መረዳእታ ይነበሮም ኤሮጳ ሕብረት ንሙሉእ ኤርትራዊ ሪጀክት ክልተ ግዜ ነቲ ዕቑባ ሪጀክት ምስ በልዎ በቃ ተስፋ ይብሉን ማለት እዩ ኢልና ምስ ካልኣየ ናብ ካልእ ዓዲ ናብ ሽወደን ክንከይድ ወሲድና ማለት እዩ ሽወደን ከዓ ርሕቕቲ እያ ኣብ ልዕሊና ጀርመን ኣላ እዛ ጀርመን ትበሃል ዓዲ ከመይ ጌርካ ትተሓለፍ ወረቐት ከዓ ይብልናን ሕጋዋይን ኣይኮናን ጀርመን ከዓ ርጉማት እዮም ዓሌተኛታት እዮም ክፉኣት ህዝቢ እዮም ኢና ንሰምዕ ብወረ ማለት እዩ ሕጂ ኣይክእልን ዓደይ ስለ ዝኾነ ሽዑ ግን ከምኡ ዝብል ሓሳብ እዩ ነይርኒ ማለት እዩ እሞ እንታይ ደኣ ንግበር ተባሂልና ኖ ቀጥታ ብጀርመን ጌርና ክንከይድ ኣይ ፅቡቅ ኣይኮነን ስለዚ ተኻሊልና ብፈረንሳ ጌርና ብቤልጅየም ጌርና ግን ጀርመን ከይረገፅካ ከዓ ናብ በዓል ስካንዲኔቭያን ሃገራት ክትኣቱ ይትኽእልኒ ኢኻ ብባቡር ወይ ብኣየር ክትከይድ ኣለካ ስለዚ ድሓን ካብ ደቡብ ክሳብ ሰሜን ንጀርመን ጨዲድናዮ ካብ ንወፅእ ብፓሪስ ጌርና ብቤልጅየም ጌርና ቁርብ ብሃምቡርግ ጌርና ብላዕሊ ብጀርመን ንእሽተይ ቁርፅ ኣቢልና ንሓልፍ ኢልና ክሳብ ጀርመን ክሳብ ሃምቡርግ ንበፅሕ ፅቡቅ ከይድና ከምቲ ድፈራሕናዮ ከዓ ኣብ ሃምቡርግ ኣብቲ ጀርመን ሰሜን በቃ ናብ ዴንማርክ ክንኣቱ ምስ ቀረብና ፖሊስ ናይ ጀርመን ሒዞምና ኣምዳ ፖሊስ ሓዲርና ንፅባሒቱ ቤት ፍርዲ ከይድና ቤት ፍርዲ ከዓ ንሰለስተ ወርሒ ማእሰርቲ ፈሪድና ኣብ ቤት ማእሰርቲ ኣቲና ማለት እዩ ኣብ ቤት ማእሰርቲ ከዓ ኣነ ስደተኛ እምበር ገበነኛ ኣይኮንኩን ዘዕርፈሉ ዝቕመጠሉ ዓዲ ሽግረይ ዝርዳእለይ ዓዲ ስኢና ኣለኹ ኮለል ብል ኣለኹ እንታይ ግበር ትብሉ ኣለኹም ኢለ ናይ መግቢ ምሕሳም ኣድማ ምስ ገበሩ ኩሎም ከዓ ሰለስተ ወርሒ ዝተፈረድኩ ኣብ ክልተ ሰሙነይ ኣፋንዮም ኣብ ጀርመን ዕቑባ ሓቲት ከም ዝኽእል ገይሮሙኒ ኣብ ዕቑባ ሓቲተ በቃ ኣብ ጀርመን ኣለኹ ማለት እዩ ግን ስቂሎም ከዓ ይተቐበሉኒ ጀርመን መጀመርያ ነፂጎሙኒ ብድሕሪኡ ድሓን ብምድረ በዳ ብከምዚ ስለ ዝመፀኻ ብሂማኒቲ ከዓ ደንጊፅና ከዓ ዝወረቐት እዚ ሂብናካ ኣለና ኢሎም እሱ ከዓ ማለት ከዓ ኣብ ጀርመን ክትሰርሕን ክትመሃርን ፈቃድ የብልካን ክትነብር ጥራሕ ኢኻ ትኽእል ገዛ ክትቅይር ኣብ ረፊስካ ጥራሕ ኢኻ ትነብር ገዛ ክትቀይር ኣይፍቀደካን እዩ ወላ ሓንቲ መሰል የብልካን ብሓፂሩ ጥራሕ ተሓሚምካ ትሕከም ምግቢ ከዓ የብልዑኻ ማለት እዩ እዚኣ ከዓ ሂወት ኣይኮነትን ሕጂ በቃ ነዚኣ ብዙሕ ተቃሊሰያ ቤት ትምህርቲ ክመሃር ደልየን ሃይ ስኩል እንደገና ከደግም ኢለ ናብ ሃይ ስኩል ተመዝጊበ ብኢደ ዋኒነይ ተመዝጊበ ስለምንታይ ፈቃድ ዘይብልካ ትምህርቲ ጀሚርካ ተባሂለ ከዓ መቕፃዕቲ ኣብ ልዕሊ እቲ ዝወሃበና ገንዘብ ንወርሒ 40 ቅርሺ ጥራሕ ካብኡ 20 ቅርሺ ጠበቃ ክንከፍል ኣለና ሓይሮ ንወርሒ 40 ዩሮ ሂቡና እተን 20 ቅርሺ ጠበቃ ንኸፍለን በብቁርብ ማለት እዩ ክጣበቀልናስ 700 800 እዩ ዝብለካ ግን ብ20 ቅርሺ ወርሒ ክፈሉን ይብለካ እተን 20 ቅርሺ ከዓ ሳምና ናይ ጭሕሚ መላፀይ ገለመለ ትገዝኦ ማለት ወይ ትኬት ናይ ባቡር ገለ ትገዝእ እዚኣ ምግቢ ብዓለም እዮም ዝቡኻ ትበልዕ ማለት እዩ ከምዚኣ ህይወት ትቕፅል ነይራ ብድሕሪኡ ትምህርቲ ግን ብሓይለይ ተመዝጊበ ቋንቋ ጀርመን ክመሃር ጀሚረ ብድሕሪኡ ከዓ ናይ ሃይ ስኩል ትምህርቲ ከዓ ጀሚረ ማለት እዩ ኣብ መጨረሽትኡ ድሓር ኢለ ማለት እዩ እዞም ህዝቢ እዚኦም ኣይተረድኦም ዘሎ እዚ ኩሉ ነገር ዝመፃናዮ ኣይተረድኦም ወላ ሓንቲ ብዛዕባ ኤርትራ ኣይድያ ዝበሃል የብሎምን ማለት እዩ ከምዚ ገይሮም ድሕር ዝሕዝና ኮይኖም
ስለዚ خردኦም ክኽእላለና ዞም ህዝብ እዚኦም ኢለ ተخገብራለን ኢለ በቃ ታናተይ ህይወተይ ካብ ኤርትራ ክሳብ ጀርመን ተኣቱ ከመይ ዓይነት ሽግር ከም ዘሕለፈት እንታይ ዓይነት ራእይ ከም ዝነበረ ኩሉ ዘርዚረ ሽዑ ኣብ 370 ገጻት መጽሐፍ ምስ ወጸት ከም ስደተኛ ከም ናይ ፖለቲካ ስደተኛ ከም ናይ ባሕቂ ስደተኛ ጽቡቕ ዝኾነ ወረቐት ተቐቢሎም ነው ማለት እዩ عمق نايت متحف نيرا بوروري يعني رزيا نايت متحف كمان أول عمق أنت عينت تحس تحيز متحف ثاني እታ መጽሐፍ ብዛዕባ ህይወት ስለምንታይ ካብ ኤርትራ ከም ዝወጻ ካብ ኤርትራ ምስ ወጻኹ ክሳብ ጀርመን ዝበጽሕን ኣብ ጀርመን ዝተታሕኩን ዝነበረ ህይወት ዝኹል ሕጂ ንዓኻ ኣለክ ጸናሕኩ ብሓጺሩስ ብሰፊሑ ዘርዚራ ቀርባቶ ማለት እዩ እታ መጽሐፍ ብቋንቋ ጀርመን ያስራሕኩም ዝመስለን እዋ መጀመርያ ብትግርኛ ፈቲነ ተሓርም ታይሎም እንታይ ለሓተ ትግርኛ ሲ እቲ ኣነ ሓለፍኩ ኩሉ ሰብ ወይ ካባይ ንላዕቕ ሽግር ዝረኸበ እዩ ዝበዝሕ ነው በዚ እቶም ዘይተረድኦም ዘለኻ እዞም ጀርመናውያን እዮም ዕቑባኻ መካከል እዮም ዘለዉ እዚኦም እዮም ስለዚ ብቋንቋኦም ክትከውን ኣለዋ ኢለ ሕጂ ኣብቲ ግራመር ኣብቲ ነቲ ቋንቋ ሞር ክትሕግዘኒ ከዓ ሓንቲ ጀርመናዊት ጋዜጠኛ መሳርሕተይ ገይረ ማለት እዩ ደራሲትን ጋዜጠኛን ማለት እዩ ምስ ንገለጽ ኩላ ኩሉ ብትግርኛ ዘሎ ብጀርመን ጌርና ኩሉ ክስታይ ምስ ገበርናዮ እምበር ኣነ ከዓ ኣብቲ ናትካ ሙድ መታን ክኣቱ ኣፀቢቐ መታን ክርዳእኒ ነቲ ዘሕለፍካዮ ካብ ሱዳን ጀሚረ ናብኡ ተመሊሰ ኸሪኦ ኣለኒ ኢላትኒ ተመሊስና ንሱዳን ከድና ማለት እዩ ያ ብሓባር ከድና ንሱዳን እቲ ዝቕመጥሉ ዝነበርኩ ገዛ እቲ ደላላይ ዝተቋፀርናሉ እንዳሻሂት ንውዕለሉ ነበርና ኢንተርኔት ካፌ ኩሉ ቦታታት ኩሉ ዝበፅሓናዮ بمولو ولا بعد طليان زنبرنا كامبات كله تزنبركو بجكا ኤርትራ እቲ ብደገ ዝነበርኮ ቦታታት ኩሉ ብዓይና ተዓዚባ ምሳናውን ካልኦት ናይ ጀርመን ጋዜጣታት መጽሔታትን ምሳና ኸይዶም እቲ ኩሉ ነገር ተዓዚቦሞ ብድሕሪኡ በቃ እቲ ኣሕታሚ ትካሉን እሱ እዩ ዝኸበደ ኣብ ኤውሮፓ ኣሕታሚ ክትረክብ እዩ ዝኸበደ መጽሓፍ ኣይኮነን ኣሕታሚ መርካብ እዩ ዝኸበደ ሕጂ እቲ ኣሕታሙውን ኦኬ መድሓን ሰሓቢ ክኸውን ይኽእል እዩ ንሳቶም ብዓይኒ ማርኬቲንግ እዮም ዝርእይዎ ብዓይኒ ገንዘብ ብዓይኒ ማለት ውፅኢታዊ ክኸውን ኣለዎ እቲ ዕዳጋ ኣታቶም እወ ኣነ ከዓ ብምንታይ እየ ዝሪኦ ሕጂ እንታይ ኢሎም መጀመርያ ኣነ ገንዘብ ኣይደሊ ገለ ይደሊ ወላ ሓንቲ ነገር ኣይደልኒ ኣነ ክትርድኡለይ እቲ ህዝቢ ዓለም ክፈልጠልና መታን እቲ ታሪክና እንታይ ምዃኑ በቃ ክገልጽ ስለ ዝደለኹ ዝሳፅሕ ዝደሊ ወላ 5 ሳንቲም ኣይደልን እዮም ሰልኮም ኖ ኣብ ኤውሮፓ እንድሕር ሰሪሕካ ፃማ ፃዕርኻ ክትክፈል ኢኻ ግን እቲ ታሪክ ክሳዕ ክንደይ እዩ ንመፅሓፍ ብቁዕ ዝኸውን ኢና ጥራሕ ክንሪኦ ፀኒሕና ስለዚ ግን ብቁዕ ስለ ዝኾነ በቃ ውዕል ክትፈራረም ትኽእል ኢኻ ኢሎምኒ ውዕል ተፈራሪምና ኣብቲ ዝሃቡና ናይ ግዜ ገደብ ከዓ እታ መጽሐፍ እሳቶም 250 ፔጅ ጥራሕም ፈቒዶምልና ግን ብጣዕሚ ስለ ዝነውሐቲ በቃ ክትገልጾውን ስለ ዘይትኽእል ኣብ 250 ናብ 370 ክኸውን ፈቒዶምልና ብኸምኡ ከዓ ኣብ 2011 ወፅያ ማለት ናብ ህዝቢ ተዘርጊሓ ማለት ብጣዕሚ እየ ዘመስግነካ ምክንያቱ ብዙሓት ሰባት ሓለፎ ሽግር ነቲ ኤርትራ ዘሎ ናዊ ኣካይዳ ኣክንዲ ምግላፅ ኣብዚ ምቾም ዝበፅሑሲ ኮምፕሊትሊ ነቲ ዝነበረ ነገራት ከቃልዑ ኣይደልዩ ኣብ ማእከል ሰብስክፅ ኣይደልዩ ስለዚ ብጣዕሚ እየ ዘመስግነካ ዕድመ ሃብካ ብዝተረፈ ኣብ ጀርመን ምዝተፈላለየ ትካላት ናይ ሰብኣዊ መሰላቱን ንጥፈታት ተካይድሃ ከመይ እዩ እስኪ ገለ መብሪታት ሃበኒ እቲ ነገር ኩሉ ብድሕሪቲ መጽሓፍ ምውፅኡ ዝመፀ ነገር እዩ እቲ መጽሓፍ ምስ ወፀሲ እቲ ቅድሚኡ ዝነበረ ዘካርያስ ካልእ ዘካርያስ ቀይርዎ እዩ ማለት እዩ ናይ ብሓቂ ንሂወተይ ንዓይ ካልእ ተመክሮ እዩ ኮይነኒ ማለት እዩ ልክዕ ምስ ወፀት መጽሓፍ
4 قال زخونه ورح ولا حنت نغير اينا بلان برحري ግን ናይ ቴሌቪዥን ቶክ ሾው መጽዩ ጋዜጣታት አጽፍ አንከ ጽሐፋ ጀሚራ መዛባት መጽሐፍ ሬዲዮታት ናይ ጀርመን ብዛዕባ ተዛረባ ጀሚረን መጽሐፉን አጽብኡ ጽቡቅ ሽየጥ ጀሚሩ ኣብ ስዊዝ ኣብ ጀርመን ኣብ ኦስትሪያ ኣብተን ጀርመን ዘረባ ሃገራት ጽቡቅ ተቀባልነት ረኺቦ ማለት እዩ ድሓር ኣብታ መጀመርያ ቴሌቪዥን ዝቀረብ ኩላ ፕሮግራም እንታይ ክብልስ እንታይ ኢለ ኣነሲ ንሓርነተይ ተሰዲደ ሓራኸውን ስለዝደለኹ ተሰዲደ ገንዘብ ናይ ኤውሮፓ ወይ ከዓ ከምኡ ኣታሊልኒ ኮንኩን መት ሓራኸውን ስለዝደለኹ ሕጂ ሓደ ናይ ፋውንዴሽን ሓላፊ ምስ መንግስቲ ጀርመን ካብ ጽቡቕ ርክብ ዘለዎ ሰብኣይ ሰበይቱ ኣብ ቫኬሽን ከለዉ ኣብ ቴሌቪዥን ይሰምዓኒ ማለት እዩ ሕጂ በቃ በርሊን ምስተመለሰ ኣፍትናቱ ትካል ንሓን ወሲኑ ደሎም ነቶም ቴሌቪዥን ኣድራሻ ደልዩ ኻባይ እሳቶም ከዓ ሂቦሞ ደው ኢልለይ እሞ ብቕፅበት ዶ ንበርሊን ክትመጽእ ትኽእል ብለኒ ኣነ ከዓ ኣነስ ወላ ሓንቲ ፀገም የብለይን ሓን ክመጽእ ትኽእል እየ ኖ ዝኾነ ፕሮግራም ኣለና ሞ ክንዕድማ ከለለና ብለኒ ሕራይ ብሎ ይኸይድ ማለት እዩ ኣነ ሕጂ ولا حنتي بقى ترى سبي ولا حنتي زخونه ناي ترى سبا كردنا تخدينه يخيده بتذهب ندرشه خا كيده مالتي افت بوتا مس بصحكو ግን فولي ገዛ مخا بزح اي بوليس مكيناتات ገለ ዘለው እዚዋ كدفر ቃልኩና افت بوتا خا انا እዚ ቦታ ምናልባት ተጋገለኹ ግን እስከ ደሓን رحق ኢለ ከታተሎም ኩነታቱ ከከም ኩነታቱ ወይ ከኣቱ ወይ ክመለስ ለዓደ ኢለ ማለት እዩ روحوا إذا ما تأخذوا 500 كيلومتر يخطط زقوم وتعدي حاجي أوكي مدحن دفيرة زي أتسوقي قومني زي ما لا سيتسقم له إلى شو عجزي بهوتيل تماهرس بهوتيل يدسر حزله نت هوتيل فقط حتيته قال لي ناو خيد زله تحر أو مسكرتو إذا عدمني يريني داو جاي متيو سلام بلني حيزني عبد مالتي تحر حفيرة نو مخناتو أو زر أخوهم سباسي عبيت سبات على التلفزيون زفلتهم تواصلتي عبت زينا درفتي ጋዜጠኛታት عبيتي سبات በቃ بمولهم سي سيلبريتي ጥራሕም ነው ኣነ ጥራሕ ሕጂ መንጎኦም ጸሊም ኣነ ከዓ መንጎኦም ዘይከውና ክረድና ኣነ መንጎኦም ስደተኛ ገለስ ሓፊረ ሕጂ ሳቶም ግን ወል ሓንቲ ነገር ኣይ መሰሎምን ገለ ሓንቲ ነራ ናይ ጀርመን ናይ ሱፐርስታር ዝበሃል ከም ዘለ ሽንግሮዋን ዓድና ከምኡ ተቀርብ መደብ ተቀርብ ትመርሕ ሞዴሬት ትገብር ኣዛን ተስተባሃል ጋዜጠኛ ናይ RTL ዝበሃል ቴሌቪዥን ንሳ ጸኒሓትኒ ንሳኣት ሒዞምና ማለት እዩ ሙሉእ ምሸት ኣብኡ ምሳ ኣምሲና ማለት እዩ ሕጂ ንዓፍ ብቀረባ ኣብ ቴሌቪዥን ጥራሕ ይፈልጣና ሳውን ገሪሙ አይዶ ታውን ነተይስ ገሪሙ አይ ግን ዕሊለያ ከምዚ ብዕድሜ ይብላ ማለት እዩ دحر بروجرام بزعبة إنتجريشن سدتنياتات سدت قليل يرو دام سيمس كده أما تجرشتو بارحجي مرح الجرمانون نابز سلازلا أصرخ بكاون سلات اللي لهم كأ نبقى مصوصر نشعو بكا رشعي وعبيد الله بين عالميات يرى اللغة صالزول بينا مالد جاس حموشة شو عاتت أزخون ساعات يفهمني معات ጋዜጠኛታቸውን ገሊኦም ተንበርኪኾም ዝስሉ ገሊኦም ደቂሶም ዝስሉ ገሊኦም ሸበድበድ ብሉ ገለ ምስ ሓንጎለይ ኣይነበርኩም ማለት እንታይ ተዕለለኒ እውን ኣይፈለጥኩን ማለት እዩ ሽዑ ድሓር በቃ ንፅባሒቱን ዓደይ ተመሊሰ እንደገና ሽዑቶም ከም ዝዓደሙኒ በቃ ናብ ተዓድኻ ግደፎ ናብ በርሊን እቶ ምሳና ኣብ ዝኾንካ ኣድቨርታይዝ ትገብረልና ናይ ኢንቴግሬሽን ናይ ስደት ቋንቋ ጀርመን ታርክም ዘለዎ ሰብ ኢንቴግሬት ገብር ከም ዘለዎ ሰብ ይብሉኒ ኦኬ ይብሎም ራጭታ ናብ በርሊን ኣቱ ምስኦም ከዓ ቁርብ ይሰፍሕ ንላዕሊ ሓደ ዓመት ዝኸውን ማለት እዩ ናብ መደብ ዝረኣየ ዓይኒ ይብራህ ትሰድዎ ዘለኹም መልእኽትታት ይበጽሓና ኣሎ ብዘይካዚ መልእኽትኹም ብድምፂ ክትሓላለፍ ንእትደልዩን ብመንገዲ መርበብ ሓበሬታ ናይ ፌስቡክ ኤሪትሪያን ፎርም ብምባል ምስተሓድጉ ተመሊስና ደዊልና ክንረኽበኩም መልእኽትኹም ከነብጽሕ ከም ንኽእል በዝጋጣሚ ንሕብር
زرعي عيني براح حاونا سولومون حدقوز تبهاله تولد عدي زوبا دبوب نو زوبا صنعته مبوق العدي شقوارو عدي حشو خوينو بسلاسان حدن نهاسيك دشان عصر سلستن ناب سودان دحر مئتاو اب كارتوم زهابا زلت زبهال بوت حميمو خمز نبرا نفلت بدحر زقنا زخون يخون دهايو سلزيبلنا يفولت ويون دهايو لنزبل انتحاليو بمنقدد امت مدرخ ويدما بزي سعبات راشاخ تتحبابرونا بتحتنا نحطت آتو برهان حدقو @yahoo.com سدرابيت سولومون حدقو لتأب كحساي سمادز غهاريا سمدقا قدي قرماي كمون عوباي قرماي أدراشا زوبادوبوب نو زوباد باربا عدلامزا بشحن شعات ميتن تيسعان كلتن كاب إيرترا ناب إثيوبيا زأتوت ناي أأمروت أقام زلوا خوينا زفلت ويون نسدرا زفلت تداخليو بمنقدر يردمت مدرخ ويدما بزي سعبات راشاخ تتحبابرونا بتحتنا نحطت كلتا حموشتا حادة تشعات حادة حموشتا تشعات شوعات حموشتا 4 6 حادة كلتا حموشتا حادة تشعات خلتا 4 3 4 كلتا شوعات كلتا عاوت سمرة بهار شمندي سدرابيت لتأب كحساي دهاي من أسيات زمد بزي من أسيات أبزها اللوحة اليوم نفتوتهم سدرابيتهم درفنا مرجو سلام تأمن للأقطم زم حلال فلو مدبيو زخبركن سمعتنا نلومي بمن قدم مربب حبريتها دمت مدرخ أبقصات فيسبوك مالت إريتران فورم ندرفي فوت امبراخي جمعي تبل درفي نخلوم أبس مراز ركوب سدرابيتا محزوتا أب كارتوم نزركبا مدى أستا يوهانا سابيلا حبن كمون داويتن يوناسن نخلوم متعبيت دك أخريا ما ينبسان كدر فلاز حتى زدنا ميرون أسبلاشا ميرون ملأت خبتحنا لنا مستمع أردرفي نبخي مريتا بدنقنا خلعت عادنا قلنا شخوص كنت يوقت بهتقليلنا تحبا قرب تاكيمنا بجمجم نبللا تانوحنا سكالا دبوي حبيب تاني جمع الله ودي خايلوموني بتمواسينا خوف بلا نقي عايلوموني سبسينا وزهو سدرسلا جمعي أبين لو جمعي جحيكم حاموني جمعي سلام يا زمن عبز زلنا يوخرنا عالمي فحل كزلق حوي وقني روا يا زمن أبعد زلق قد حسمي
أبحث زلخات سبب عالمي آخا آخا وهو آخا صحاي تبرقت زي صحاي مع استمقني نفاس تنفسات زي نفاسي مع سحيلني كم رسن خم قبقب نابل يجوز ساقي هم بزاي نافق نفاس عدي كما يسمعني نافوقت حيلوش دايقاتي وغسن فني نافوقت بيسوش دايقاتي نابري رماميسو وياي كسنكو عبزن عبت لبي تمقينو كلنا يتعامل عبزن عبت ملسات جمحي جمحي يا بلو جمحي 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 دعايكم هابوني جمحي سلام يا زمن عبز سلنا يخرنا عالمي فحل كزلقة حوي وقني روا يورد لنا برغة عمل شويت عدنا حونا حوك الراخب زي حبنا لعل فتاري نزل نقص حوي عطف من نمبري نبزل زلخة برانكا يمنا كما ينتنافق أخو بمنا ببحر زقشك عرفت غامنا سلام خاي منا راحة خاي منا عزو خاي منا كبراتن كبران سمعتنا نام مدبنا كتسدوت دولي ملأختي حبريتا رئيتو بمن قديم مربب حبريتا tig@forumeritrea.org ويدما بقطعات فيسبوك Eritrean Forum بمبال بناي سلك مسمرنا كلتا بادو كلتا شدشته ويدما كلتا بادو كلتا شوعات خلتا حادة خلتا كترخبنا تخليهم كساب زمت سمون سلام مسكلاتنا مدب تهيدك أنستيو زقربالو جيزي أخيرو لسمعتنا حجون مكتتالكم أي تقارضو دهاي دك أنستيو سيفيلاويان محبرات إيرتراويان دك أنستيو ترأن لوطي إيرتراويان دك أنستيو أب بين مدرخات حجرك بتتقلبو من ملاء بخيرنا يفلتان أنت توالم حق مدقام ترأيو جاقانو مخانن جاقانو بفراين فقر السنيت مهابن فقرن سنيتن أب حبرة السبات إيرترا مخسكاسن تأجمات بعقلن تتأورنتن مفتحن كم جيركا كفتح كم زكالون نبوتقطن هزبن بتكبار مردان كأتسالنت إيرترا كم هزبن هاجرن محاس نورارن بعدن أبغون دك تبعتيو بتقطن كوينن ممكات إيرتران دك أنستيو كابت بزح وحد لجسن نهاجريوم إيرترا هاجرنا بزوان زي أبوشتا بزفولق مجزاتي تمارر الله هقدف استبهلن حق أنيانا هزبي زنبر جنبار قتيلو ناي جوجل جنبار استخلت أبيب حيلي تتعي كلن تناو معبالن
ቀጻልነትን ህዝቢ ኤርትራ ኮይኑ ይርከባሎም ህዝቢ ኤርትራ በዝጉጅላዊ መግዛእቲ በፂሕዎን ዝበፅሖን ዘሎ መከራ ፍቅድ የብሉን ስደት ፍትሕ አልቦ ማእሰርትን ቅትለትን ሕሰመ ነባብሮ ባርነት ጉዱድ ዕስክርናን ካልእን ህዝቢ ኤርትራ አካል ዕለታዊ መንብርኡ ኮይኖም ኣለዉ ነዝጉጅላዊ መግዛእትን ምምካት ነቂሉ ዘሎ ምንቅስቃስን ተቃውሞን ህዝቢ በብመድረኹን ድሓየለ ክመፅእ ፀኒሑ ጥራይ ዘይኮነ ናይ ምጽላው ዓቕሙ በሪኹ ቀጥታው ስግኣት ነዝጉጅላዊ መግዛእቲ ኮይኑ ምህላው እዩ ብተደጋጋሚ ዝሕብር ዘሎ አንጻር ናይ ህግደፍ መግዛእቲ ዝቃለሳ ዘለዋ ኤርትራውያን ፖለቲካውያን ውድባት ተንቀሳቀስቲ ማሕበራትን ተሓለቕቲ ትካላትን ኣብዚ እዋን እዚ ብብዝሕን ሓዚለንኦ ዘለዋ ዕላማ መቐይሮን እንዳበዝሓን እንዳበልሓን ይኸዳ ኣለዋ ብዙሕ ግዜ ይግለጽ ከም ዘሎ ግና ፖለቲካውያን ውድባት ነትን መቐይሮ ዝጽውዕ ዘሎ ኤርትራዊ ጎደና ይዕብልልኦ ከም ዘለዋ እዩ ኣብ ውሽጢ ኤርትራ ዘሎ መላኽ ጉጅለ ብብልሕን ስርዓትን ክትኣልዮ ኣብ ጎነፅ ዝኣምን ዱልዱል ደንበ ክትስርት ቅድመ ኩነት ዝቐርበሉ ጉዳይ ኣይኮነን ነዚ ክወን ምግባር ድማ ሓያላትን ጸለውትን ሲቪላውያን ማሕበራት ክቆማን ንሙቓን እተን ማሕበራት ድማ ሓበራዊ ጸዓት ናይቲ ኣብ ኤርትራ መቐይሮ ክመጽእ ዝደሊ ህዝብን ናይተን ፖለቲካውያን ውድባትን ክምስከር ኣገዳሲ እዩ ብፍላይ ናይ ደቂ ኣንስትዮ መንእስያትን ተማሃሮን ሲቪላውያን ማሕበራት ኣብ ምክዋን ሰላማዊ ዴሞክራሲያዊ ለውጢ ዘይነዓቕተር ኣለዎም ከምቲ ክቢሉ ዝተገልጸም ኤርትራውያን ደቂ ኣንስትዮ ንጸቢብ ኩነትን ግድልን ብኣንክሮ ናይ መፍታሕ ብቕዓት ኣለወን እዚ ብቕዓት እዚ ብዝተወደበ መልክዕ ክእንፈት ምዝጅምር ድማ ክርከብ ዝኽእል ዓወት ልዑል እዩ ኣብ ወጻኢ ብኤርትራውያን ደለይትን ተንቀሳቐስትን ንፍትሒ ቆይመን ዘለዋ ሲቪላውያን ማሕበራት እምበኣር ኣብዚ ጉዳይ እዚ ከቢድ ዕዮ ይጽበየን ኣሎ ኣብ ውሽጢ ሃገር ኣብ ትሕቲ ቀጥታዊ ጉጅላዊ ግዝኣት ንዝርከባ ዜጋታትን ኣብ ምንቋሕ ምምእዛንን ምድላውን ክጽዕታ እዋናዊ ሃገራዊ መድረኽ ይጠልበን ኣሎ እተን ማሕበራት ነቲ ኣብ ውሽጢ ሃገር ክመጽእ ነቒለናሉን ዝጽዕራሉን ዘለዋ ዕላማ ብዘይ ተሳትፎ ናይተን ኣብ ውሽጢ ሃገር ዝርከባ ኣሕዋተን ውፅኢት ክህልዎ ከም ዘይክእል ምግንዛብ ከድልየን እዩ ኣብ ውሽጢ ኤርትራ ዘለዋ ደቂ ኣንስትዮ ኣሻኽ መግዛእት ጉጅለ ህግደፍ ብቐጥታ ዝወቅአን ዘለዋ ብምዃነን ለውጢ ኣብ ዝፅዋዕ ሃገራዊ ንቕሎ ብድሎ ክስለፋ ከም ዝኾነ ርጉፅ እዩ እዚ ግና ስጡምን ረብሓ ሃገርን ዝዓለመን ውዳበ ምዝህሉ ይኸውን ኣብ ወጻኢ ዝርከባ ናይ ደቂ ኣንስትዮ ሲቪላውያን ማሕበራት ነዚ ሓቂ እዚ ተረዲአን ንኤርትራውያን ኣሓተን ከንቅሓ ውዳበ ኣድላዩ ከም ዝኾነ ከእምና ፖለቲካዊ ፍልልያት ከም ብልጫታት ክውሰዱን ንግዚኡ ተወንዚፎም ጸኒሖም እቲ ዝድለ ሃገራዊ ፍታሕ ምስ መጸ ድማ ከም ኣስራሕቲ ረቋሒታት ኣብ ጥቕሚ ክውዕሉን ከም ዝኽእሉ ከገንዝባም ምልክ ንምእላይ እቲ እንኮ ኣማራጺ ሰላማዊ ፖለቲካዊ ቃልሲ እምበር ምምራጽ ብረታዊ ጎነፅ ንሃገር ናብ ውድቀት ከምርሓ ከም ዝኾነ ኣብ ውሽጢ ሃገር ንዘሎ ህዝቢ ከስተምህራ ክቕስባም ምልኪ ምስተኣልየ ጸኒሕ ሃገራዊ ውህደትን ማሕበረ ባህላዊ ጥምረትን ህዝቢ ኤርትራ ከይተፈርከሸ ንኽቕጽል ዝኽእል ኣማራጺታት ኣብ ምውዕዋዕ ክሰርሓ ድማ ዝድሊ ሓገዛት ክቕርባለን ይግባእ ብጉጅለ ህግደፍ ተጸቒጡ ናይ ሓቂ ዕማሙ ከይዓምም ዝጻገም ዘሎ ሃገራዊ ማሕበር ደቂ ኣንስትዮ ኤርትራ ሃማደአን ኣባላቱን እውን ኣብዚ እዋናዊ ሃገራዊ ጽምዶ ብዝተረኣቐን ዝተመስጥረን ሜላ ሃገራዊ ሓላፍነቱ ክስከም ግቡእ እዩ እዚ ማሕበር ሓቒፍዎ ዘሎ ብዝሒ ኣባላት ኣዝዩ ልዑል ምዃኑ ዝፍለጥ ኮይኑ ካብቲ ጌጋታት በዚሕዎ ዝርከብ ዘሎ ጉጅለ ህግደፍ ብብልሒ በሊጹ ንኣርባሒ ሃገራዊ ፍታሕ ክነቀልን ክውደብን እንተጀሚሩ ነቲ ዘይተርፍ ለውጢ ዘቀላጥፍ ጥራይ እዩ ዝኸውን ጉጅለ ህግደፍ ኣብዚ ምብቃዕሲ ኣብቅዐ ክቕኒ ጥራይ ዝብለሉ ዘሎ እዋን ሃገራዊ ሕንፍሽፍሽ ንምፍጣር ትልኽ ካብ ምባል ከም ዘይዓርፍ ርድእ እዩ ስለ ዝኾነ ኣብ ውሽጥን ወፃእን ዝርከባ ኤርትራውያን ደቂ ኣንስትዮ ነዚ ክፋእ ተረዲአን ኣብ ጎንን ቅድምን ህዝበን ተሰሪዐን ታሪኽ ዝመስከሮን ንጥምረት ሓርነትን ስወዳን ሃገር ደው ዝብልን ብልሐን
ልዕሊ ካልእ እዋን ክትቀማሉ ይሕተት ኣለዋ زخبركم سمعتنا كابز قتلنا نلوم استدالوت معزينا نقربلكم العلوتا كانت مدرغن هاجر أوزتي دكتور أسفاو تخستي أمباسادر عند برهان ولد جرجيشن أتو محدن شنجبن دهرتي كعب إسران شو عتن كسب إسران شعتن حدار أبكتما نيروبي استقانعي وعلى هاجراوي مخار زاجيت بهزبن زل علوزلو حتوتات زرزر مبريهيبو نساتهم أبتي بإسران كلتن تحساس مسريدي دمس مدرخ زكايروك على محتت بوليتيكاين ودباتن أب عنكر بوليتيكا زواسقو كم مدرخن هاجر أوزتي زي أمسلو ودبيتاتن محبراتن كمون تتابعوا أو مسلاتن معرتي ببوليتيكاين قحاتن بسلاتن قبل الزولومن فللياتهم وجيلهم بحبارك سرحوز محصونهم زلو حزب إرتراك سجمو كم زقباء حبيرهم حزب إرترا نتيجة بحمساتات بهايمونتاوي فلليست تصوري بوليتيكاي جريتشتن أبوان برتاوي كالسي أمونغو تحقين زواي جنبارن زقات أمي وكينات حال حدن مهداءن معرقن لعول ترا كم ستسعوتي بمزخار حجون كلوا بوليتيكاين فتات هاجر زواسا هاجر أودابي ندمت انتركتان حزبك سمع كم زقباء رديوم مدرخنا هاجر أوزتي حزبين صبيو زلو لوطي مكرت أفن اتلوطي كمت زخلو مسرحات مسلات انتزي كوينو كالت محكم زي ولوز تقصو تمراتي مدرخنا هاجر أوزتي نبوليتيكاين ودباتن سبيك محبراتن تتابقتي سواء مسلاتن ميديان عقمتاتهم وواهيدهم نحبراوي إعلامان خسرهم أنتي تراخبهم زتيلون زمخاخرولون تمساسالي وعلى كود مدب كمزلو بمحبار وعلى هجراي مخار نيروبي تسالت دروش دشتاز أبلاتا جزاوي ترخبت أكل سرحة جميرة مهلا ورديهم كابتوم منجستي إرترا زيجاتات بجديتها زعلم اللومن زداقون اللومن زلو قلولات معسكرات حادب زخوني معسكر مطر نايز تفق زلو هلواتن هيواتن إرتريان منسيات قصري نازايري خيد مهلاو وكيل دمس مدرخ كابتخاب حبيرون دقوم نابت معسكر دهر موسادوم هلواتهم النوي حوان زطفقوم 4 ولدي بعسر شمون تتحساس نابت معسكر حبيرون بمبصاح هلوات دقوم كم زحاتتو زرد وكيلنا حتوهم بحلفت معسكر زعق ملسي كيتوهبو كابت كوابي بمفرحكم تسوقوا فليتهم كل التحالفت براجل مكل خال حيلتات إيرترا نتي منجستي إيرترا مسارع المورال مكل خال هاجر نمل ماس زغطولو زلوا كايراتات مقوام أبزغ النيازي ناب قربيت هاجر سودان كم زاتو وكيل دمت مدرخ كاب زوبا كسلا حبيرون أب كفل سرايت 10 شمونتي مرح برجير زنبرة ليتنا تكون الليل طعم مزقف السهين أب كفل سرايت إسران شدشتن زنبرة مزنقو طيد زساقو ميجر أخليلو باسيلوسن نمبر السودان أبز أطولو بأبالات ستا منق السودان نو حسا كبابي كم توصدو زمال كتوكلنا دهنتهم وحسمه الله وارديو سنة سرعات كبرين ايتهم بإسران حدن تحساس زعرفو بوصو وقدوس أبنيو ديسكوروس رابعاي باتريارك رأسليك أنا باباسات أرثوذكسيات بيتا كريستيان إيرترا نإسران شدشتن تحساس أبكابي كتماما دفراب زركب قدام أبوني أبرانيوس دبرت أولول أب ساعتات فرق معالتك فتسم مخانو تحبيرون عرفتتهم أبون دهري تغاتتالي تعنوي تساقماتن حكم النوي كتتلن كم زقات أمازم الكتو منجتاتنا كبسمرا منقستي بزعبازو قدايزي نهزبي كحبر كم زي صنحي أرديوم أبكابي تيرافولو زركب منبر غزا أبو منبر بشوعاتي دكتور برهان نقا من النوتوم زاقيت بزي تفولتو سبات كم تسرقه منجتاتنا كاب كتم أسمر حبيرون أبتيني عسرت جعتت حساسة قد أمي والقاوي تنقصاصيت كمبيوتر لابتوبن أقدست سنداتن تراي كم تسرق زردو منجتاتنا بزي علامو نزمتا كم زي كوني بأقو استنصر سرقي سقه قنبت شوعاته بزعباتو قداي شابون كفل هاجر ودهنة إيرترا كم زحبالا فليتهم
ዝኸበርክን ሰማዕትና ንሎም ዝበልናዮ ትሕዝቶ ኣብዚ ዛዚምና ኣሎና ኣብ ናይ ጽባሕ መደብና ብኻልስ ትሕዝቶ መደብ ዳግማይ ክሳብ ንረኸብ በብ ዘለናዮ ሰላም ወሰናይ ንኹላትና